منهنجا سهڻا اڄ توکي اسان کي دنيا جي هوا لڳي آهي. اڄ طاعت شريف نٿي وڻي. ٻاهر نڪرون ٿا يا مٿو اگهاڙو يا ٽوڪ. اڳي ڪهڙي ڳالهيون يار پيارا ڪهڙي ڳالهيون يار پيارا تون آئين نه اڄ گهٽي سمجهه م دوست تيڏي دل گهٽي. ناول يار بزار ڏهون، تون ڪم ڪار آئين ڪنهن هٽي، سمجهه م دوست تيڏي دل هٽي. ٻين the نال خوش گذارين، حمل ڪئون ڪرين منهن مٽي، سمجهه م دوست تيڏي دل مٽي. سهڻا تاج شريف اهو ٽئم هو. جو نوابن وڏيرن جي آڏو غريب مسڪين فقيرن به هيئن زوري هي تاج پاتي هو سڙندا ها ۽ انهن جي منهن تي پائيندا ها. اسان کي ته جلال چانڊيو به ماري ويو جو چئي پيو ته سڄڻ جي نشاني سيني ۾ لڪايان. اڙي لکن جو ڇلو آ ٽڪي جو ڪيئن ڀايان. هو ته ڇلي کي به لکن جو ٿا ڀائين، تون ڪروڙن کان به قيمتي تاج آ، ان کي ڪيئن گهٽ ٿو سمجهين؟ حافظ شفيع محمد مست جو ڪير به مريد ٿيندو، پنهنجي ان مريد کي پهرين پهرين جيڪا نصيحت ڪندو، سا ڪندو ته اي منهنجي مرشد ڪريم جي تاج نه لهيسين. پوء هڪڙو مريد ٿيس، سائين نوڪري هئس. پوء ويچارو هينئن جو تاج پائي ويو، امتحان ته هوندا آهن نه عشق جي راهه ۾، ائين ٿورئي آهي نه ڪو اک جي ماکي لاهڻي آهي. اچي ٽوڪون ڪيونس، آفيسر ڪاوڙي چيو، الله هن ته نوڪري به ٿو ڪڍائي. پوء آيو هن ڏي، سائين نوڪري جون ڪڍن نه پين، پڇي اک نه پين، تاج لاهه نه ته نوڪري جو. آخر نوڪري اپڻي مڪائت جي گهت، مئين تاج پئي وت سان نه لهيس.